يلي بتعمل شر، الشر ليك مردود، لازم في يوم تتضر. طول ما الزمان ممدود، طول ما الزمان ممدود. يلي شايل الهم، الهم مش بيدوم. زي ما بتفنى السعادة بتفنى برضو الهموم، بتفنى برضو الهموم. اه يا زمن بيسموا فيك الخسيس حويط والطيب عبيط. اه يا زمن بيسموا فيك الخسيس حويط والطيب عبيط. يا ناسيني في شدتي، ربنا ما يوريك قلبتي، ربنا ما يوريك قلبتي. في وشك يقولوا فيك اشعار، وفي ظهرك يضربوك بالنار، وفي ظهرك يضربوك بالنار. كله هيتحاسب في الوقت المناسب، كله هيتحاسب في الوقت المناسب. مهما الزمن لف ودار، هنفضل طول عمرنا كبار، هنفضل طول عمرنا كبار. لو اللي تحت التراب بيتكلموا، كانوا اللي فوق التراب تابوا، كانوا اللي فوق التراب تابوا. الناس اللي خانت يا ريت معرفتها ما كانت، يا ريت معرفتها ما كانت. النخل لما يطرح العيال بتحدفه بالطوب، والناس الكويسة لازم يطلعوا فيها عيوب، لازم يطلعوا فيها عيوب. البخيل مش بيبقى بس بخيل في الفلوس، ده في الحنان والمشاعر والكلمة اللي تريح النفوس، والكلمة اللي تريح النفوس. لو الحمل زاد عليك كتف الصحاب شيال، والحمل لو مال بيك تبقى صحابة عيال، تبقى صحابة عيال. أكتر ناس عصبية هم أكتر ناس صريحة، ملهاش في اللف والدوران، وفي الآخر بيصعب عليهم الناس اللي اتعصبوا عليهم. وأحسن ناس تاخد منهم حنية، وأحسن ناس تاخد منهم حنية. أنا رائد عادل الأسيوطي، ببعت سلام للعمدة محمود أحمد آل عمر، مركز الغنايم، دير الجنادلة. خلص الكلام.